جيتري قدر مان ٻڌندو آيو آهيان ڀئي سنڌ ۾ مرک نالي جو هڪ بادشاهه هيو، جنهن هندن جو جيئڻ حرام ڪري ڇڏيو. جنهن هندن جو جيئڻ حرام ڪري ڇڏيو هيو، انهن هندن جي سڀني کي پيو چئي جڻي ۽ چوٽي بلڪل ڀئي ڪٽ ڪري ڀئي توهان سڀ مسلمان ٿيو ته هندن 40 ڏينهن روز اچي ڪري درياء شاهه تي ويهي ڪري زندهه پير جهولي لال کي ورڻ ديو کي سڏ ڪيو پي منهنجا سائين اسان جي ڌرم جي لڄ تون ئي اچي رک منهنجا لال وهندر وير منهنجا جل جا واسي مهر ڪر. روز ايندا، روز اچي ڪري اتي ويهندا، اهي ڀڳوان کي سڏ ڪندا هيا. برابر چاليهن ڏينهن کان پوء آڪاشواڻي ٿي. آڪاشواڻي ٿي ته توهان چنتا نه ڪيو، توهان چنتا نه ڪيو، مان چيٽ جي مهيني ۾. چنڊ جي ڏينهن تي، چيٽ جي مهيني ۾ چنڊ جي ڏينهن تي رتن راء جي گهر جنم وٺندس، اچي مرک بادشاهه کي ٽوٽا چٻائيندس. برابر اها آڪاشواڻي مرک بادشاهه به ٻڌي. مرک بادشاهه به ٻڌي ۽ برابر چيٽ جي مهيني ۾ چنڊ جي ڏينهن تي ڀڳوان جو جنم ٿيو. تاريون هلايو زوردار ۽ جهولڻ اچي ڪري اسان. هندن جي لڄ رکي اهي چاليهن ڏينهن جا ميلا اڄ تائين لڳندا ٿا اچن. ڪجهه ڪجهه ڀڳت چاليهو رکن ٿا، ڪجهه ڪجهه نٿا رکن. سڀني سنڌين کي رکڻ کپي. معنيٰ باقاعدي وار، ڏاڙهي ڏسڻ کپي بابا ڀئي هن چاليهو رکيو آ. ماڻهن کي فيشن واري ڏاڙهي وڻندي آ. آهي ني هيء ڏاڙهي ڪوئي نٿو رکي. سوچيندا ۾ ٻڍو لڳندم. ٻڍو ويو پنهنجي هن ۾ پر ڀڳوان جيڪو مهر ٿو ڪري طاقت ٿو ڪري اها گهٽ آ. ڏاڍو مشڪل سان ڪوئي هڪ ڀڳت هوندو جنهن چاليهو رکيو آ. ڀائي ٻڌايو ڪوئي به نه. هڪڙي ڀيڻ ويٺي آ امان هاڻي امان جا ته وار ئي اڇا لڳا پيا آهن هاڻي ڇا ڪجي. هلي هلي. آيو لال سڀئي چئو. جهوليلال. آيو لال سڀئي چئو. جهوليلال. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. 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 امر اڏيرو منهنجو لالڻ اڏيرو. امر اڏيرو منهنجو لال اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. پريمين پڇو سائين ڪهڙي ڏينهن ايندا. پريمين پڇو سائين ڪهڙي ڏينهن ايندا. ڪهڙي ڏينهن ايندا ڪنهن وٽ ايندا. ڪهڙي ڏينهن ايندا ڪنهن وٽ ايندا. پريمين پڇو سائين ڪهڙي ڏينهن ايندا. پريمين پڇو سائين ڪهڙي ڏينهن ايندا. چيٽ جو چنڊ چيٽن جو چنڊ ٻڌائي ويو منهنجو امر اڏيرو. چيٽ جو چنڊ ٻڌائي ويو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. تاريون. پريمين پڇو سائين ڪنهن جي گهر ايندا. پريمين پڇو سائين ڪنهن جي گهر ايندا. ڪنهن جي گهر ايندا ڪنهن جي گهر ايندا. هو ڪنهن جي گهر ايندا ڪنهن جي گهر ايندا. پريمين پڇو سائين ڪنهن جي گهر ايندا. پريمين پڇو سائين ڪنهن جي گهر ايندا. رتن راء رتن راء ٻڌائي ويو منهنجو امر اڏيرو. هو رتن راء ٻڌائي ويو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. پريمين پڇو پرساد ڪهڙو آهي. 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 پرساد ڪهڙو آهي پرساد ڪهڙو آهي. پرساد ڪهڙو آهي پرساد ڪهڙو آهي. مٺا چانور مٺا چانور چڻا ٻڌائي ويو منهنجو امر اڏيرو. مٺا چانور چڻا ٻڌائي ويو ري منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. امر اڏيرو منهنجو لال اڏيرو. امر اڏيرو منهنجو لال اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. سنڌو نديء مان ظاهر ٿيو منهنجو امر اڏيرو. زوردار تاڙي هڻايو جهولڻ جي لاء.